ٻوہے واریاں۔ اڄ یار کوئی بندہ نہیں آیا یار، کوئی مرغا آوے اڄ۔ پیسے کائنی جیب وچ یار۔ اللہ سئیاں کوئی مرغا بھیڄیں اڄ۔ کوئی آندے تے پیا، کوئی دے ہے نہیں شہری۔ میں آہدا ہئی مرغے ہتھے لڳ ڳئے نا، جنہاں کو کھڑا تھی اڄ۔ Oh no! چل۔ یار زناور گھنݨا ہے، کوئی بندہ رکھ گھنو جیڑھا گھاہ پٹھا کرے ہوندا۔ گھنے ہیں، بندے رکھے نے تے گھاہ گھنے ہیں کہ ٹھیک ہے۔ کھن گھن گھنے ہیں۔ ٹھیک ہے، بندہ ڳولو کوئی تے گھاہ گھنو۔ ول آپاں کیتی رکھسی بندہ ہوا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار بندے آئے ودن شہری اڄ ݙو۔ میں آہدا اے ناک وال مرغا بݨے نہیں آئے۔ پیسے وی میرے کول کائنی ذری۔ میں آہدا کپڑے سئی ہن ذری۔ ذری بݨ کے انہاں کول ٹائم۔ ملک صاحب، بندہ آندا پیا، تھوڑی ڳالھ کرے نے۔ چلو کرو، کرو، ڳالھ کرو۔ وعلیکم السلام چوہدری صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک۔ خیر ہووے سئیں، ایݙے خیر ہووے۔ چوہدری صاحب، بس چار پنج ڈنگر گھدن، گھاہ دی ضرورت ہے، تے ہک کوئی بندہ ایسا ڳول لو تاں دیکھݨا ہونا ہے۔ بندہ تاں لبھ ویسی۔ ٹھیک ہے۔ تے گھاہ وی چاہیدا ہے۔ جی ہاں۔ چوکھا۔ جیڑھا تیرے کول کھڑے سارا ݙے ݙیو۔ میرے کول یار کلا کھن کھڑے تھیا، باقی وکاؤ ہے۔ کلا ول بچا کھڑے۔ ول جیڑھا اسی کر گھنسوں۔ کلا ساکوں ݙے ݙیو۔ کلا ول تہاکوں ݙینے ہیں۔ کیڑھا کلا ہے ول سارا؟ اے سامݨے والا، ٹھیک ہے۔ سامݨے والا تساں گھن ونڄو۔ چلو ٹھیک ہے، چلو۔ باقی والے میں اپݨے گھر کیتے رکھی کھڑا۔ میݙا اپݨا جناور ہے نا۔ ٹھیک ہے۔ باقی ول پیسے جو کر گھنسوں۔ ݙسو ول ساݙے ہتھ رکھا ہے۔ او یار، کر گھنسوں، وسیب دی ڳالھ ہے یار۔ ٹھیک ہے، بندہ۔ چلو یار۔ اوکے، کر ٹھیک ہے۔ بندہ ول میں اپݨے ہک ڳولے نا، تساں ہک منٹ رکو۔ میں بندہ سامݨے ساری تھوڑی ڳالھ سݨو آرڈر وچ۔ چلو میں او کرے نا، میں پہلے بندہ تہاکوں ملوا کے چلو بندہ ملوا۔ میں تو او کرے نا۔ جی، بندے آپݨے شہری، انہاں کوں اپݨا لٹݨے، پیسے گھنݨے۔ میں تیکوں بندہ ݙینا پیاں، بھئی اے تہاݙے گھاہ ساہ کپ ݙیسی۔ پر انہاں کول پیسے گھن کے ادھو ادھ کر گھنسوں۔ 2 منٹ دی میں تے ایکٹنگ کرنی ہے بھئی یار، ٹھیک ہے بس۔ باقی ول چلو، ٹھیک ہے۔ Oh no! ٹھیک ہے۔ سارا جو ہوسی تساں آکھ ݙیو، تنخواہ ہی بڑھے دی وجہ۔ ٹھیک ہے، کوئی کم تے لاؤ، تنخواہ ݙینے ہیں۔ اے تکڑا نا۔ ٹھیک ہے، ٹھیک۔ باقی ول جو ہوسی ول کر گھنسوں، ہیں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ول تو لے آئے ہیں۔ سر نال۔ چلو۔ چلو میں ول گھاہ کپیاں ہیں، ڈھانیاں کیتے یار، اے گھاہ میں کول ملے رہے۔ کیڑھے مالک ہن؟ مالک ہن لالا بس۔ او لالا کہ نہیں، اڳے بندہ میکوں ٹھڳی کھڑے، توں ٹھڳ ڳئے ول کہ نہیں، میݙا اے رقبہ تے میݙا کاکا، توں تاں ہٹو۔ مالک بابا صبر کرو، اڳے ول لٹی ڳئے کھڑے، میں لٹی ڳیا کھڑا، تساں ہݨ مہربانی کرو، گھاہ میݙا برباد نہ کرو، ہݨ وچوں نہ کپو۔